الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी दिल जी मुहब्बत सां बाआवाज़ बुलंद दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام انتهائي ذي قدر ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان اڄ هن سالانه شهداء اسلام ڪانفرنس ۾ برادر مڪرم چاچي اعتبار احمد مگسي صاحب جن جي دعوت بعد از نماز عشاء گرمي جي موسم ۾ کليل آسمان جي هيٺان الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ اٿيا آهون. دعا آهي ته پروردگار توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. مان هميشه ڪوشش ڪندو آهيان. ته پنهنجن بيانات جي اندر پيار ۽ محبت جون ڳالهيون ڪيان. منهنجا جيترا بيانات رڪارڊ تي موجود هن، توهان کي انهن بيانات جي اندر نه گار ملندي نه گند ملندو. يا الله جو پاڪ قرآن ملندو يا مٺڙي محمد ڪريم جو فرمان ملندو. اسان جي بيانات جي اندر توهان کي توحيد به نظر ايندي. اسان جي بيانات جي اندر توهان کي امام الانبياء رحمة للعالمين جي سيرت به نظر ايندي. اسان جي جلسن جي اندر توهان کي آل محمد جا تذڪرا به ملندا، اصحاب محمد جا تذڪرا به ملندا ته اهل بيت محمد جا تذڪرا به ملندا. ۽ جيڪا به مان اڄ گفتگو ڪيان پنجن منٽن جي هجي يا 50 منٽ جي، توهان پنهنجي دل جي ڪنن سان ٻڌو، ان کي ياد ڪيو، سمجهو، پوء ڪهڙو به مڪتب فڪر ڇو نه هجي، ڏسو ته اهي منهنجون ڳالهيون اتي آهن يا ناهن. جيڪڏهن اهي تمام ڳالهيون هر مڪتبه فڪر جي ڪتابن ۾ موجود هن ته معنيٰ منهنجون ڳالهيون صحيح هن ۽ جڏهن منهنجون ڳالهيون صحيح هن، مان صحيح ٿو چوان، قرآن صحيح ٿو چئي، مٺڙي محمد ڪريم جو فرمان سچو آ ته پوء اسان کي کپي ته اسان انهن ڳالهين جي مطابق پنهنجي زندگي گذاريون. ابا ائين آهي يا ناهي؟ آهي نيت آ نه؟ بهرحال هي جڏهن ڏهاڙا اچن ٿا، محرم الحرام جا ڏهاڙا خاص ڪري، عام ڪري سڄو سال پيو گذري ٿو، ڪجهه ساٿي حضرات صحابه اڪرام جي شان ۾ گستاخيون ٿا ڪن. جناب ابوبڪر صديق جي شان ۾ گستاخي، جناب عمر فاروق جي شان ۾ گستاخي، جناب عثمان ذوالنورين جي شان ۾ گستاخي، اما عائشه صديقه جي شان ۾ گستاخي، جناب امير معاويه جي شان ۾ گستاخي. مان بارها ساٿين کي چيو آ جيڪڏهن تون ڪتابن جو مطالعو ڪرين ها، تاريخ کي پڙهين ها، مانجي توجه ڪجانء، رب محمد جو قسم توکي ڪتابن جي اندر صحابه جي پاڻ ۾ نفرت نه ملي ها، توکي صحابه جو پاڻ ۾ پيار ملي ها. الله جو قسم ذميداري سان ڳالهايان ٿو، سهڻي ابوبڪر صديق جو حسنين ڪريمين سان به پيار هو، جناب علي المرتضيٰ سان به پيار هو ته سهڻي علي جو سهڻي ابوبڪر سان به پيار هو، حسنين ڪريمين جو سهڻي ابوبڪر صديق سان به پيار هو. معني توجه ڪجانء، تاريخ جي ڪتابن جو مطالعو ڪر، جناب عمر فاروق جو مرشد علي سان به پيار هو، حسنين ڪريمين سان به پيار هو ته منهنجي مرشد علي جو سهڻي عمر فاروق سان به پيار هو، حسنين ڪريمين جو مرشد سهڻي عمر سان به پيار هو، تاريخ جي ڪتابن جو مطالعو ڪر، حضرت عثمان ذوالنورين جو مرشد علي سان به پيار هو، حسنين ڪريمين سان به پيار هو ته رب محمد جو قسم منهنجي مرشد علي جو سهڻي عثمان سان به پيار هو ته حسنين ڪريمين جو به سهڻي عثمان سان پيار هو. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ اڄ دل جي محبت سان ڏاڍيان چئو نه سبحان الله. پڙهه ته تاريخ جي مون ڪتابن کي الله جو قسم. مون کي نظر ٿو اچي. ڪنهن چوڻ واري چيو نه سائين جن اچن پيا، سائين جن اچن پيا. سائين جن جي ڪلهن تي جنت جا اهي ٻئي شهزادا سوار ها. توجه آهي نه؟ سهڻو حسن به سوار هو، سهڻو حسين به سوار هو. چوڻ واري چيو، چيائين، هي شهزادا ڪيڏا ته ڀاڳن وارا آهن، هنن کي سواري ڪيڏي ته اعليٰ ملي آ. سبحان الله چوندو هل ته مان ٻڌائيندو هلانء. ڪنهن چوڻ واري چيو، هي شهزادا ڪيڏا ته ڀاڳن وارا آهن. اڄ جيڪڏهن ڪو پنهنجي استاد جو لاڏلو آ، مسجد جو امام آ، ڪو امام جو لاڏلو آ، ڪو ڪنهن مولوي صاحب جو لاڏلو آ، ڪو ڪنهن مرشد پير فقير جو لاڏلو آ. توجه ڪجانء. تون چئين ٿو يار خوش قسمت آن. تون پنهنجي استاد جو لاڏلو آن. يار تون خوش قسمت آن. تون امام جو لاڏلو آن. يار تون خوش قسمت آن. تون ڪنهن مولوي جو لاڏلو آن. يار تون خوش قسمت آن. تون مرشد جو لاڏلو آن. توجه ڪجو جملي کي ضايع نه ڪجو. انهن شهزادن جي شان جو ڪير مقابلو ڪندو جيڪا شهزادا مديني جي مير جا لاڏلا ها. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ تڏهن ته مديني جي مير فرمايو هو نه. حسين مني وانا من الحسين. او دنيا وارو حسين مان محمد ڪريم مان هي مان محمد ڪريم پنهنجي ٻچڙي حسين مان ها. تڏهن ته منهنجي آقا فرمايو هو، الحسن والحسين سيدا شباب اهل الجنة، او دنيا وارو! مان محمد ڪريم جا اهي ٻئي ٻچڙا جنت جي جوانن جا سردار اٿو. تڏهن ته مديني جي مير فرمايو هو نه، او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفرة الله، او منهنجا الله، مان محمد ڪريم کي منهنجا ٻئي ٻچڙا حسن ۽ حسين ڏاڍا پيارا اٿئي. اڄ دنيا تي نظر ڪرڻ، اڄ ٻچڙو پنهنجي ابي کي ڏاڍو پيارو آ، پٽڙو پنهنجي اما کي ڏاڍو پيارو آ، ڏوهٽو پنهنجي ڏاڏي کي ڏاڍو پيارو آ، پوٽو پنهنجي ناني کي ڏاڍو پيارو آ ته ڀائٽيو پنهنجي چاچي کي ڏاڍو پيارو آ، الله اڪبر ڪبيرا، ڀاڻيجو پنهنجي مامي کي ڏاڍو پيارو آ، پر مان قربان وڃان انهن شهزادن جي شان تان، شهزادن جي مان تان، انهن شهزادن جي مرتبي تان، انهن شهزادن جي فضيلت تان، رب محمد جو قسم اهي ٻئي شهزادا مديني جي مير کي ڏاڍا پيارا ها. منهنجو سائين رب کان دعا ٿو گهري، او منهنجا الله هي ٻئي ٻچڙا مون کي ڏاڍا پيارا اٿئي، او منهنجا رب حسن به مون کي ڏاڍو پيارو اٿئي، او منهنجا الله حسين به مون کي ڏاڍو پيارو اٿئي، او منهنجا الله مان هنن ٻنهي سان ڏاڍي محبت ڪندو. منهنجا الله تون به هنن ٻنهي سان پيار ڪجانء. او منهنجا الله! تون به هنن سان پيار ڪجانء. او منهنجا رب! جيڪو هنن سان پيار ڪري تون انهن سان به پيار ڪجانء. منهنجا رب! مان هنن سان پيار ڪندو آهيان، تون به هنن سان پيار ڪر. رب! جيڪو هنن سان پيار ڪري تون انهن سان به پيار ڪجانء. اهي لفظ مذاق ناهن الله جو قسم هاڻي لفظ ٻڌئي هاڻي توجه ڪجانء هاڻي اڳتي ٿا هلون مان چيم الله جو قسم سهڻي ابوبڪر صديق کي سهڻو حسين ڏاڍو پيارو هو. تون سبحان الله چوندو هل مان توکي ٻڌائيندو هلان. سهڻي ابوبڪر کي سهڻو حسن به ڏاڍو پيارو هو. ڇو ته ٻنهي شهزادن جو بابو جناب علي المرتضيٰ جيڪو شير خدا جيڪو الله جو شير هو، ٻنهي جي اما اما فاطمة الزهراء جيڪا جنت جي عورتن جي راڻي هئي، اها اما فاطمه، جڏهن اما فاطمه منهنجي آقا جي خدمت ۾ ايندي هئي نه، رب محمد جو قسم ٻنهي جهانن جو سردار اٿي بيهي ڪري پنهنجي نياڻي اما فاطمه جو استقبال ڪندو هو. سهڻي ابوبڪر صديق جو ٻچڙن سان ڏاڍو پيار هو، جنهن جو نالو محمد الرسول الله هو. ڪيڏي ته وڏي شان وارا ها، منهنجي آقا جي شان جو مقابلو ڪونهي، مان جو مقابلو ڪونهي، مرتبي جو مقابلو ڪونهي، فضيلت جو مقابلو ڪونهي. رب محمد جو قسم ان منهنجي سائين جو تذڪرو نڪتو آ، منهنجو آقا آڱر جو اشارو ڪري چنڊ ٽڪڙن ۾ تقسيم ٿي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، منهنجو آقا رب کان دعا ۾ جناب امير عمر گهٻري ڪفر کي ڇڏي ڪري منهنجي آقا جي غلامي کي قبول ڪري. ان منهنجي آقا جو تذڪرو نڪتو آ، جيڪو منهنجو آقا جناب جناب ابو هريري جي اما جي لاء دعا گهري ڪلمو پڙهي مسلمان ٿي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جيڪو منهنجو آقا ڪانگهاري ٻڪريء جي ٿڻن کي هٿ هڻي ڪانگهاري ٻڪري کير واري بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن جي خدمت ۾ ابوبڪر اچي صديق اڪبر بڻجي وڃي، عمر اچي فاروق اعظم بڻجي وڃي، عثمان اچي ذوالنورين بڻجي وڃي، منهنجو مرشد علي اچي شير جلي بڻجي وڃي، حق جو ولي بڻجي وڃي، فاتح خيبر بڻجي وڃي، اسد الله الغالب بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن جي خدمت ۾ سهڻو حسن ۽ سهڻو حسين اچن، جنت جي جوانن جا سردار بڻجي وڃن. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن جي خدمت ۾ اما فاطمه اچي، جنت جي عورتن جي راڻي بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن جي بستري تي اما خديجه اچي، اما ميمونه اچي، الله اڪبر، اما عائشه صديقه اچي، طاهره، عابده، زاهده، ام المؤمنين، عفيفه ڪائنات، مريم اسلام، مؤمنن جون امڙيون بڻجي وڃن. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن جي غلاميء کي سهڻو بلال قبول ڪري مؤذن رسول بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن منهنجي آقا جي هٿن تي جناب امير معاويه بيعت ڪري هادي ۽ مهدي بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن آقا جي غلامي، جنهن آقا جي غلامي حضرت امير حضرت ابو هريره قبول ڪري ڪاتب حديث بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جنهن جي غلامي، جنهن جي غلامي حضرت حنظله قبول ڪري رب محمد جو قسم غسيل الملائڪه بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، جيڪو منهنجو آقا کلي الله جنت جا اٺئي ڦاٽڪ کولرائي ڇڏي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، منهنجو آقا کائي شيء حلال بڻجي وڃي، منهنجو آقا روڪي شيء حرام بڻجي وڃي. ان منهنجي آقا جو ذڪر خير نڪتو آ، منهنجو آقا ڪاوڙ ڪري غصو ڪري ته رب محمد جو قسم جهنم جون به رڙيون نڪري وڃن. الله اڪبر ڪبيرا. سڻو ابوبڪر صديق واري توجه ڪجانء، ڏاڍو پيار ڪندو هو. هڪڙي ڏهاڙي ٻئي ٻچڙا وڃن پيا، توجه ڪجانء. سهڻو علي به اچي پيو، حضرت ابوبڪر صديق به اچي پيو. حضرت ابوبڪر صديق جي مديني جي گهٽين ۾، ابا توجه آهي نه؟ مديني جي گهٽين ۾. سهڻي ابوبڪر صديق جي نظر جڏهن جنت جي جوانن جي سردار تي پئي نه، سهڻو ابوبڪر ڊوڙيو. سبحان الله چئو ته ٻڌايان. سبحان الله اهڙي نه سبحان الله محبت واري کپي. ۽ مان چيو آ ته واعظ ٻڌي ڪري اهو واعظ وڃي نوٽ ڪجانء. ڏسجانء ته صحيح ڳالهيون هن يا غلط ڳالهيون هن. وري توجه ڪجانء. جنت جي جوانن جي سردار جي چهري تي نظر پئي. سهڻو ابوبڪر ڊوڙيو ڊوڙيو جنت جي شهزادي کي پنهنجي سيني سان لڳايائين ۽ علي کي چوڻ لڳو، علي! ٻچڙو ته تنهنجو آ پر رب محمد جو قسم هن مان سڪ مديني جي مير جي لهندي آ. سبحان الله ڏاڍا نه چئو نه. سڻ ابوبڪر صديق جو ڏاڍو پيار هو. ڪتابن ۾ اچي ٿو. سڻي ابوبڪر صديق فرمايو، صحيح بخاري جي حديث آ، چئي ٿو. سڀني کي پنهنجا مائٽ ڏاڍا پيارا آهن. هي سڀ ويٺا هو نه سڀني کي چاچا ماما ها سائين ڪو معاملو ٿيندو نه بابا برادري پريان خاندان پريان مٽ مائٽ توجه ڪجانء سڀني کي مٽ مائٽ ڏاڍا پيارا سهڻي ابوبڪر کي به پيارا هوندا پر سهڻو ابوبڪر ٿو چئي مون کي الله جي عزت جو قسم آ الله جي عظمت جو قسم آ الله جي جلالت جو قسم آ الله جي ڪبريائي جو قسم آ سهڻو ابوبڪر ٿو چئي جيڪڏهن رشتيدارن سان سهڻي سلوڪ جو مسئلو اچي ته مان ابوبڪر پنهنجا هزارين رشتيدار مديني جي مير جي رشتيدارن تي قربان ڪري ڇڏيندم. ڇو ته منهنجو هنن سان ڏاڍو پيار آهي. منهنجو هنن سان ڏاڍو پيار آ. وري توجه ڪجانء، ڪتابن ۾ اچي ٿو، سهڻي ابوبڪر صديق جي دور ۾ هڪڙي جنگ فتح ٿي. مسلمان فتح ياب ٿيا، غنيمت جو مال مليو. هڪڙي وڏي عالي شان، وڏي مهانگي، وڏي قيمتي چادر مسلمانن کي هٿ آئي. اها چادر کڻي مديني آيا. جناب ابوبڪر صديق جي خدمت ۾ سائين ميدان فتح ٿيو. الله سائين فتح مسلمانن کي نصيب ڪئي آ. سائين کوڙ سارو مال پر هيء چادر وڏي قيمتي ملي آ، وڏي عاليشان ملي آ، وڏي مهنگي ملي آ. الله اڪبر! سهڻي ابوبڪر صديق چادر ورتي، وڏي عاليشان چادر هئي. چيائين، حسين ڪاٿي آ؟ حسين ڪاٿي آ؟ منهنجي حسين کي سڏيو. سهڻو حسين آيو. سهڻي ابوبڪر پنهنجن هٿن سان اها چادر سهڻي حسين کي اوڙهائي ۽ چئي، حسين! هن روئي زمين تي هن وقت توکان وڌيڪ ان چادر جي لائق ڪو ٻيو مان ابوبڪر کي نظر ئي ڪونه ٿو اچي. توکان پڇان ٿو اهو پيار آ يا نفرت آ؟ ابا ڳالهائي ڇا آهي؟ محبت سان ڇا آهي؟ محمد رسول الله. ڏاڍو ٿڪيل آ ابا ائين نه؟ مان سمجهان ڪائين ۾ کان جلسو هليو جي نه نه هي به هي. 6، 7، 8، 9، 10، 4 ڪلاڪ، چئن ڪلاڪن ۾ وڙجي ويا آهيو. ماني ماني کاڌي اٿو يا نه؟ ها؟ بندوبست آهي يا نه؟ آهي نه؟ بک تي آواز نٿو نڪري. پوء هنن تي ميار ناهي. مان هڪڙي تقرير ۾ تقرير بيان پيو ڪيان، چيومان يار توهان جي بيٽري لو ٿي وئي آهي. سو. مان چيو هاڻي يا ته بيٽري چارج ٿيندي آ بجليء تي يا سولر تي، رات جو ٽائيم هو، مان چيو هاڻي ڏينهن آهي ڪونه جو سولر تي چارج ٿئي، بجلي ته هونء ئي پاڪستان جي بند آ. پوء همراهه چيو سائين نه اسان جي بيٽري بجلي چارج نه ٿي آ، مان چيو ابا مان ڳالهه ٿو ڪيان گهٻراء نه، مان چيو اسان مومن هون. ابا ڇا آهيون اسان؟ مان مومنن جو آواز ٻڌڻ سان ڇا آهيون؟ مون تائين آواز اچي مومنن جو اسان ڇا آهيون؟ مومن هون ۽ ٻڌو رب محمد جو قسم مومن جي بيٽري الله جي پاڪ قرآن تي چارج ٿيندي آ. هاڻي جيڪا مومن ويٺا هو گڏجي ته چئو سبحان الله محمد رسول الله. والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم الله اڪبر ڪبيرا رب محمد جو قسم سهڻي ابوبڪر صديق جو به حسنين ڪريمين سان پيار هو، سهڻي عمر فاروق جو به حسنين ڪريمين سان پيار هو. جڏهن مان ڪتابن تي نظر ٿو ڪيان جناب امير عمر امير المؤمنين خليفة المسلمين توجه ڪجو مسلمانو سهڻي عمر صحابه جا وظيفا مقرر ڪيا سڀ کان وڌيڪ وظيفو بدري صحابه جو هو ڇو ته بدري صحابه جو شان باقي صحابه کان مٿي آ الله اڪبر جناب امير عمر ان بدري صحابه جي لسٽ ۾ سهڻي حسن جو به نالو لکرايو هو ته سهڻي حسين جو به نالو لکرايو هو. صحابه اچن پيا، سهڻو امير عمر موجود آ، صحابه ايندا پيا وڃن، وظيفو وٺندا پيا وڃن، حضرت عبدالله ابن عمر، حضرت عمر جو لاڏلو آ، جگر جو ٽڪڙو آ، حضرت عمر جو خون آ، آيو، وظيفو ورتئين، ٿوري دير گذري، سهڻو حسين آيو، جناب امير عمر چيو، هن شهزادي کي وظيفو بدر جي صحابه جيترو ڏيو، هن جو حق وڏو آ، هن جو شان وڏو آ، هن جو مان وڏو آ، هن جو مرتبو وڏو آ، هن جي فضيلت وڏي آ. توجه ڪجو مسلمانو! جڏهن امير عمر اهي لفظ چيا نه، حضرت عمر جو پٽ حضرت عبدالله ابن عمر چوڻ لڳو، او منهنجا بابا! مان ته عمر ۾ به وڏو هان، مان ته جنگين ۾ وڌيڪ شريڪ ٿيو هان، بدر ۾ موجود، احد ۾ موجود، خندق ۾ موجود، بابا! منهنجو وظيفو هن کان گهٽ توهان مقرر ڪيو آ، حسين جو وظيفو مون کان وڌيڪ مقرر ڪيو آ، امير عمر جي جواب تي نظر ڪجانء، محبت تي نظر ڪجانء، وفاداريء تي نظر ڪجانء، پيار تي نظر ڪجانء، پاپوهه تي نظر ڪجانء، عشق تي نظر ڪجانء، جناب امير عمر پنهنجي پٽ کي چيو، او عبدالله ڪهڙي ڳالهه ٿو ڪرين، مقابلو ڇا جو آ، پهريان وڃ ته سهي، حسين جي بابي جهڙو علي ڪو بابو ته وٺي آ، حسين جي اما جهڙي اما، اما فاطمه ته وٺي آ، ڇا جي مقابلي جي ڳالهه ٿو ڪري، وڃ ته سهي، حسين جي ناني محمد رسول الله جهڙو ڪو نانو ته وٺي آ. عبدالله هنن شهزادن جي شان جو مقابلو ڪونهي. ڪتابن ۾ اچي ٿو حضرت عبدالله ابن عمر حضرت عمر رضي الله تعالٰي عنه جي دروازي جي ٻاهران ويٺو هو. اندر حضرت عمر ۽ هڪڙو ٻيو صحابي هو. ڪا ميٽنگ پئي هلي ڳالهه پئي هلي. ٿوري دير گذري حضرت حسين رضي الله تعالٰي عنه حضرت عمر جي دروازي تي آيو. ابا توجه آهي توجه آهي مالي توجه ڪجانء. محرم جو مهينو آ. ان محرم جي پهرين تاريخ تي شهادت امير عمر جي ٿي آ. محرم جو مهينو آ، پهرين تاريخ جي شهادت جناب امير عمر جي، 10 تاريخ جي شهادت سهڻي حسين جي. سهڻو حسين به شان وارو، امير عمر به شان وارو، سهڻو حسين به مان وارو، امير عمر به شان وارو، رب محمد جو قسم سهڻو حسين به فضيلت وارو، امير عمر به فضيلت وارو. ها. هن جو پنهنجو شان آ، هن جو پنهنجو شان آ، پر ماري توجه ڪجانء، ٻنهي کي شهادت ملي، پر شهادت تي نظر ڪر، ماري توجه ڪجانء، شهادت تي نظر ڪر. سهڻي حسين جي شهادت ڪربلا جي ريگزار ڌرتيء تي. سبحان الله چئو ته مان اڳتي وڌان. سهڻي حسين جي شهادت ڪربلا جي ريگزار ڌرتيء تي. جناب امير عمر جي شهادت مديني جي پاڪ ڌرتيء تي. جناب امير عمر رب کان دعا گهري هئي نه، ڪتابن جي اندر اچي ٿو، جناب امير عمر مڪي ويو، عمري کي ادا ڪري فارغ ٿي ڪري مديني واپس پيو اچي، رات جو پهر ٿي ويو، جناب امير عمر سمهي پيو، آرامي ٿي ويو، اڌ رات جو وقت هو، تهجد جي نماز جو وقت آ، آسمان تان باک پي ڦٽي ۽ ماٺ جا قطرا جناب امير عمر جي چهري تي ڪريا، اک مبارڪ کلي وئي، دل ۾ خيال آيو، عمر! ننڊ جو وقت ناهي، جاڳڻ جو وقت آ، آرام ڪرڻ جو وقت ناهي، رب کي ٻاڏائڻ جو وقت آ. جناب امير عمر اٿيو، تازو وضو ڪري، مصلو وڇائي ڪري مصلي تي آيو، نماز پڙهي ڪري رب کان دعا ٿو گهري، چئي ٿو اللهم ارزقني شهادة في سبيلك واجعل قبري في بلد حبيبك. او منهنجا الله، او منهنجا الله، موت اهڙو ناهي، رب مرڻو آ، جهان کي ڇڏڻو آ، او منهنجا الله، ڪنهن جي هتي بقا ناهي، بقا صرف تنهنجي ذات کي آ. ڪل من عليها فان ويبقا وجه ربک ذو الجلال والاڪرام. او منهنجا الله، جيڪو آيو آ تنهن کي هلڻو آ، جيڪو ٺهيو آ تنهن کي ڊهڻو آ، جيڪو ڄايو آ تنهن کي مرڻو آ، بقا صرف تنهنجي ذات کي آ. او منهنجا رب، موت ميڻو ناهي. او منهنجا الله، اڄ مان عمر توکي ٻاڏايان ٿو، تنهنجي در تي گڙگڙايان ٿو. او منهنجا الله، اڄ مان عمر توکي پڪاريان ٿو. او منهنجا الله، اڄ منهنجي دعا کي قبول ڪجانء. او منهنجا الله، اڄ منهنجي دعا کي قبول ڪجانء. اللهم ارزقني شهادة في سبيلك واجعل قبري في بلد حبيبك. او منهنجا الله، مان عمر کي موت ڏي ته موت شهادت وارو ڏجانء. او منهنجا الله، شهادت واري موت کان پوء مان عمر کي جڳهه پنهنجي محبوب جي قدمن ۾ ڏجانء. الله اڪبر ڪبيرا. سهڻي حسين جي شهادت ڪربلا جي ريگزار ڌرتيء تي، جناب امير عمر جي شهادت مديني ۾، رڳو مديني ۾ نه، مسجد ۾، مسجد ۾ مسجد نبوي منهنجي آقا جي مسجد ۾، رڳو مسجد ۾ نه، مسجد جي محراب ۾، رب محمد جو قسم رڳو مسجد جي محراب ۾ نه، مديني جي مير جي مصلي تي شهادت مليس. ڪيڏي وڏي عظمت آ الله جو قسم، ڪيڏو ته وڏو شان آ. جڳهه مديني ۾، مديني ۾ به مسجد نبويء ۾، مسجد نبويء ۾ آقا جي اما عائشه جي حجري ۾، اما عائشه جي حجري ۾ جنت جي ٽڪڙي ۾. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ الله توهان کي موقعو ڏيندو انشاء الله سڀ مڪي ۽ مديني ويندؤ منهنجي دعا آهي جڏهن حضور جي روضي تي درود و سلام پڙهڻ ويندؤ نه. پهرين پهرين نمبر تي قبر ٻنهي جهانن جي سردار جي آ، هي آقا جي قبر، وري ٻئي نمبر تي جناب ابوبڪر صديق جي قبر، وري ٽئين نمبر تي جناب عمر فاروق جي قبر. پوء مون کي چوڻ ڏين. مديني ڪي در و ديوار. اور بازار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين ميري آقا ڪي سب ساٿي تو اڇي هين مگر ان مين ميري آقا ڪي سب ساٿي تو اڇي هين مگر ان مين سلائي هي جو قدمون مين سلائي هي جو پهلو مين سلائي هي جو روضي مين وو دونون يار اڇي هين سلائي هي جو قدمون مين وو دونون يار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين ميري آقا ڪي روضي پر کڙي هين جتني چوڪيدار. ميري آقا ڪي روضي پر کڙي هين جتني چوڪيدار تمهاري بادشاهون سي. تمهاري شهنشاهون سي، تمهاري بادشاهون سي، وو چوڪيدار اڇي هين، تمهاري بادشاهون سي، وو چوڪيدار اڇي هين، مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين، گلون ڪا تو هي ڪيا ڪهنا، وهان ڪي خار اڇي هين. الله اڪبر ڪبيرا. الله اڪبر ڪبيرا ماري توجه ڪجانء. سهڻو عمر ڪنهن ميٽنگ ۾ ڪمري ۾ اندر ويٺو هو. حضرت عبدالله بن عمر دروازي تي ويٺو هو. تنهنجو ايمان تازو ٿي پوندو. ڪتابن ۾ اچي ٿو سهڻو حسين آيو. حضرت عبدالله بن عمر سان ملاقات ٿي. چي عبدالله تنهنجو بابو عمر ڪاٿي آ؟ چيوسين نه بابو عمر اندر آ ڪنهن ضروري ڳالهه ٻولهه ۾ ڪنهن ضروري ميٽنگ ۾ آ. مون کي به ٻاهر ويهاريو اٿئون اندر وڃڻ جي مون کي اجازت ناهي. توجه ڪجانء. سهڻي حسين چيو ٺيڪ آ. سهڻو حسين واپس هليو ويو. جڏهن حضرت عمر رضي الله تعالٰي عنه فارغ ٿيو. پٽ ٻڌايس ته بابا اهو تان ميٽنگ ۾ هو سهڻو حسين آيو هو چين پو چي مان ٻڌايومانس ته بابو ڪنهن ضروري ميٽنگ ۾ آ ۽ مون کي به اندر وڃڻ جي اجازت ناهي سهڻي عمر چيو سهڻي حسين کي گهرايو. سهڻو حسين آيو. حضرت عمر فرمايو حسين تون آئين دروازي تان موٽي وئين؟ چيسين مون کي خبر پئي ضروري ميٽنگ ۾ هو، توهان جي پٽ عبدالله کي به اندر اچڻ جي اجازت نه هئي، مان ان جي ڪري ٻاهر ويهي رهيم. توجه ڪجو مسلمانو تنهنجو ايمان تازو ٿي پوندو. خبر اٿو سهڻي عمر ڇا فرمايو؟ چيائين حسين عبدالله عمر جو پٽ آ، حسين تون ته ٻنهي جهانن جي سردار جو ٻچڙو آن. سبحان الله ڏاڍيان ته چئي ڏي نه. عبدالله مان عمر جو پٽڙو آن. حسين تون ته آقا جو ٻچڙو آن ۽ اهو آقا جنهن عمر کي اها عزت ڏني آ. اڄ عمر کي جيڪڏهن اها عزت ملي آ، اها شهرت ملي آ، اها عظمت ملي آ، حسين توکي رب جو قسم آ، تنهنجي ناني محمد ڪريم جي صدقي ملي آ، حسين منهنجي ٻچي کي اندر اچڻ جي اجازت ناهي پر حسين توکي در تي بيهڻ جي اجازت ناهي. الله جو قسم صحابه جي تربيت منهنجي آقا ڪئي هي مذاق هي. توکي غلط ٻڌايو ويو آ. يمن فتح ٿيو. وڏا عالي شان شهنشاهي ڪپڙا مسلمانن کي مليا. اهي ڪپڙا يمن مان اماڻا ويا جناب امير عمر جي خدمت ۾ مديني. ڪتاب آيا ڪپڙا آيا. سهڻي عمر چيو ته پهريان اهي ڪپڙا سهڻي حسن ۽ سهڻي حسين کي پارايو. پر عجيب اتفاق هو جو انهن ڪپڙن ۾ ڪو به اهڙو ڪپڙو نه هو جنهن جي ناپ انهن ٻنهي شهزادن جيتري هجي، ڪو ننڍو ڪو وڏو. ڪپڙا ٻين صحابن کي مليا. حضرت عمر جي طبيعت ۾ مزو نه هو، چين نه هو. سهڻي حسن جي به جسم جي ماپ ورتائين، سهڻي حسين جي جسم جي به ماپ ورتائين. ناپ وٺي ڪري يمن نياپو موڪليائين ته ٻڌو جيڪا ڪپڙا آيا هاڻي انهن کي ڇڏيو، هاڻي ان کان به اعليٰ مون کي ڪپڙا کپن جيڪا عمر جنت جي جوانن جي سردارن کي پارائيندو. ڪپڙا تيار ڪري موڪليو. ڪجهه وقت ۾ ڪپڙا تيار ٿي آيا. جناب امير عمر اهي ڪپڙا ٻنهي شهزادن کي پارايا. ان کان پوء امير عمر چيو مون کي الله جي عزت ۽ عظمت جو قسم مان عمر کي دلي قرار هاڻي مليو آ. تربيت ڪرڻ وارو منهنجو آقا حرم مون کي چوڻ ڏين. صحابه تو صحابه ٿي. مان مڃان ٿو وڃي ٿو ٽيم ڀڄندو 40 45 منٽ ٿي ويا آهن. توهان به اچي ويا آهيو ماشاءالله مان توهان جو ڏاڍو انتظار ڪيو. ابا ٻه ٽي منٽ ويٺا هو ته اڳتي هلايان يا دعا گهرايان؟ جي الله سو پاڻ ۾ گهٻرايو نه مان تقريبن 2 سال نه آيو آهيان. هاڻ ان ڳالهه تي نه وڃو ته ڪوتاهي ڪنهن جي آهي. مان ته ارادو رکي آيو هيم ته ٻن سالن جي ريٽ اڄ پوري ڪرڻي آهي. پوء آهي ارادو؟ متان فجر جي بانگ به ٿي وڃي. ايڏي ماين تي هلندي ته ناهي. ائين ته صبح جو رڳو رڙيون هجن الله رحم ڪري. ها سائين. هڪڙي گهر مان هر وقت ايندو کلڻ جو آواز. ڀرسان ئي وري ٻيو گهر هو اتان وري هر وقت جهيڙي جو آواز. چاچي وارث کي ڌڪ لڳل آهي. نيٺ ان همراهه چيو چي يار اسان سڄو ڏينهن وڙهون ٿا هوڏي سڄو ڏينهن ٺرن ٿا کلن ٿا ڀلا پڇان ته سهي ته کلڻ جو نسخو ڪهڙو آهي. اسان به ته کلون خوش ٿيون يار گهر ۾. آيو، دروازو کڙڪائين همراهه ٻاهر نڪتو چيائين بابا مان تنهنجو پاڙيسري آهيان. جهڙي مهل توهان جي گهر مان آواز ايندو آهي رڳو کلڻ جو، ٻهڪڻ جو، ٽهڪن جو آواز ايندو آهي. اسان زال مڙس 24 ڪلاڪ منهن ڪنا ڪيون ويٺا آهيون. ڀلا اسان کي به ٻڌاء اسان به کلون، اسان به خوش رهون نه. نسخو ٻڌاء مهرباني ڪر. الله اڪبر هن چيس چي نسخو آسان آ چي ڪهڙو چي ابا ڪائي به گهر ۾ ڳالهه ٿيندي آ نه منهنجي زال پنهنجو سينڊل لاهي ڪري ۽ مون کي چٽيندي آ مان ڀڄندو هان جيڪڏهن مون کي لڳندو آ ته اها ٽهڪ ڏيندي آ گسندو آ ته مان ٽهڪ ڏيندو هان. جهڙي 60 تهڙي 23 هان. ڪنڌ کي هيئن پڪڙ به ساڳي ڳالهه آ، هيئن پڪڙ به ساڳي ڳالهه آ. پوء ان جي ڪري بابا خوشيء سان برداشت ڪندا ڪيو. الله ان جو اجر سڀني کي ڏيندو انشاء الله. وري توجه ڪجانء. صحابه تو صحابه ٿي ڪه هر شب جن ڪي عيد هوتي ٿي. صحابه تو صحابه ٿي ڪه هر شب جن ڪي عيد هوتي ٿي. نبي ڪا نبي خدا ڪا فضل شامل ٿا نبي ڪي ديد هوتي ٿي. وہ چاند جو روشن هوا بتها ڪي افق پر اس چاند ڪي تابنده ستاري هين صحابه. وہ چاند جو روشن هوا بتها ڪي افق پر اس چاند ڪي تابنده ستاري هين صحابه. هم فخر سي ڪهتي هين هماري هين صحابه والله همين جان سي پياري هين صحابه. الله اڪبر ڪبيرا تون چئين ٿو ته صحابه جو حسنين ڪريمين سان بغض هو. رب محمد جو قسم صحابه جو پيار هو. تون تاريخ جي ڪتابن کي پڙهه، وري توجه ڪجانء، جڏهن ظالمن حضرت عثمان ذي النورين جي گهر جو محاصرو ڪيو، پڙهه تاريخ جي ڪتابن کي. سڻ عثمان ذي النورين جي گهر تي دروازي تي چوڪي ڏيڻ وارا جيڪا ٻه جوان ها، انهن مان هڪڙي جو نالو حضرت حسن آ، ٻئي جو نالو سهڻو حسين آ. جڏهن انهن منافقن تير هلايو، هڪڙو تير به حضرت حسن جي ٻانهن کي لڳو هو، حضرت حسن زخمي ٿيو هو. توکان پڇان ٿو ابا اها محبت آ يا نفرت آ؟ ابا ڳالهاء. ڪتابن ۾ اچي ٿو، حضرت عباس منهنجي سائين جو چاچو، حضرت عباس رضي الله تعالٰي عنه جو پٽ حضرت عبدالله ابن عباس وڏو جليل القدر صحابي آ. ڪتابن ۾ اچي ٿو حضرت حسين ايندو هو نه گهوڙي تان لهندو هو حضرت عبدالله ابن عباس سهڻي حسين جي گهوڙي جي لغام کي پڪڙيندو هو. ڪنهن چوڻ واري چيس عبدالله تون حضور جي چاچي جو ٻچڙو آن عمر ۾ به وڏو آن تنهنجو وڏو شان آ وڏو مان آ تون حسين جي گهوڙي جي لغام کي ٿو پڪڙين خبر ٿئي حضرت عبدالله ابن عباس جواب ڇا ڏنو چي الله جا ٻانها منهنجي لاء ٻي ڪهڙي خوش قسمتي آ جو مان جنت جي جوانن جي سردار حسين جي گهوڙي جي لغام کي ٿو پڪڙيان. ڪتابن جو مطالعو ڪر، حضرت عبدالله ابن زبير رضي الله تعالٰي عنه هر شيء برداشت ڪري ويندو هو. پاڻ تي اچي، رشتيدارن تي اچي، مٽن مان برداشت ڪري ويندو هو، پر جڏهن سهڻي حسين جي مٿان ڪا ڳالهه ايندي هئي نه حضرت عبدالله ابن زبير برداشت ڪونه ڪندو هو. هن سها محبت تي نظر ته ڪر الله جو قسم. اسان ساٿين کي چئون ٿا بابا سهڻي علي ته سهڻي ابوبڪر جي هٿن تي بيعت ڪئي، سهڻي علي ته سهڻي ابوبڪر صديق جي ڪنڌ نمازون پڙهيو، سهڻي علي ته سهڻي عمر جي ڪنڌ هٿن تي بيعت ڪئي، سهڻي عمر جي ڪنڌ نمازون پڙهيو، سهڻي علي ته حضرت عثمان جي هٿن تي بيعت ڪئي، سهڻي علي ته حضرت عثمان جي ڪنڌ نمازون پڙهيون. چون ٿا پيا آهن بيان ٻڌون، چون ٿا حضرت عليء مٿين دل کان ظاهراً بيعت ڪئي هئي، مٿين دل کان ظاهري نمازون پڙهيون هيون. اسان چئون ٿا ڀلا ٺيڪ آ اڳتي هل. سهڻي حسن ۽ سهڻي حسين. ڪوفي جي جامع مسجد ۾ پنهنجي بابي علي جي منبر تي جناب امير معاويه کي ويهاريو هو، چيائين مٿين دل سان ويهاريو هوم. ابا ڀلا ان منبر تي ويهاري سهڻي حسن ۽ سهڻي حسين جناب امير معاويه جي هٿن تي بيعت ڪئي هئي، چيائين مٿين دل سان بيعت ڪئي هوم. وڏي توجه ڪجانء، مان چيم پوء تون سهڻي علي کي ۽ سهڻي علي جي گهراڻي کي سڃاتو ئي ڪونهي. الله جو قسم منهنجو عقيدو ايمان آ، منهنجو مرشد علي پنهنجي هٿ ۾ تلوار کڻي ڪري مشرق کان نڪري مغرب تائين وڃي، ڪنهن ماء جي پٽ ۾ طاقت ئي ڪونهي جو منهنجي مرشد علي جو رستو روڪي سگهي. رب محمد جو قسم جيڪڏهن سهڻو علي، سهڻي ابوبڪر کي، سهڻي عمر کي، سهڻي عثمان کي حق تي نه سمجهي ها، سهڻو علي بيعت نه ڪري ها، سهڻو علي جهاد ڪري ها. ڀلا اڃا اڳتي اچ. مان چوان ٿو ڀلا ڪربلا جي ريگزار ڌرتيء تي سهڻو حسين آيو، جنگ جي لاء ڪونه آيو هو. ٻچا ٻار گڏ ها، گهر جا ڀاتي گڏ ها، عورتون نياڻيون گڏ هون. الله اڪبر! تون چئين ٿو ته سهڻي عليء به مٿين دل کان بيعت ڪئي، سهڻي حسن حسين به مٿين دل کان بيعت ڪئي، پوء ههڙو منظر هو، گهر جا ٻار گڏ ها، جهاد جي تياري به نه هئي، جنگ جي تياري به نه هئي، پوء ڪربلا جي ريگزار ڌرتيء تي سهڻو حسين به مٿين دل سان ڀلا يزيد جي بيعت ڪري ها نه؟ بيعت ڇو نه ڪيائين؟ اهو ان جو دليل آ. سهڻي حسين دنيا وارن کي ٻڌائي ڇڏيو ته منهنجي بابي سهڻي ابوبڪر جي هٿن تي بيعت ڪئي، سهڻي عمر جي هٿن تي بيعت ڪئي، سهڻي عثمان جي هٿن تي بيعت ڪئي، اها سچي دل سان هئي. مان حسين منهنجي ڀاء حسن امير معاويه جي هٿن تي بيعت ڪئي، اها سچي دل سان هئي. اسان انهن کي حق تي سمجهون پيا. يزيد حق تي نه هو، بيعت نه ڪئي سي. گردن ڪٽائي ڇڏي سي پر وقت جي يزيد جي سامهون جهڪائي سي نه. اهو توهان اسان جي لاء پيغام آهي ته ڪتابن کي پڙهون. اڄ تون به تون به اڄ اهو عزم بالجزم ڪر ته انشاء الله هيء گردن ڪنهن به وقت جي يزيد جي سامهون نه جهڪندي. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ يزيد وقت ڪي بيعت سي مين انڪار ڪرتا هون. يزيد وقت ڪي بيعت سي مين انڪار ڪرتا هون. حسين ابن علي ڪي قافلي ڪا ايڪ سپاهي هون. ڪسي ڪي رعب يا لالچ مين آئون مين يي ناممڪن ڪسي ظالم ڪي آگي سر جهڪائون مين يي ناممڪن خدا سي جو نهين ڊرتي يي ظالم ڪيسي ظالم هي خدا سي جو نهين ڊرتي يي ظالم ڪيسي ظالم هي مگر عالم مگر عالم مگر عالم جو ظالم سي ڊري وو عالم ڪيسا عالم هي. رسول الله اور الله پر ايمان ڪافي هي رسول الله اور الله پر ايمان ڪافي هي هدايت اور تلاوت ڪي ليي قرآن ڪافي هي. الله. الله اڪبر اسان آل محمد جا به نوڪر هون. اسان اصحاب محمد جا به نوڪر هون. اسان اهل بيت محمد جا به نوڪر هون. پر توجه ڪجانء جاتي اسان جي ٻچي جو نالو ابوبڪر هوندو اتي اسان جي ٻچي جو نالو علي به هوندو، جاتي اسان جي ٻچي جو نالو عمر هوندو اتي اسان جي ٻچي جو نالو حسن به هوندو، جاتي اسان جي ٻچي جو نالو عثمان هوندو اتي اسان جي ٻچي جو نالو حسين به هوندو. رب محمد جو قسم اسان اصحاب محمد جا به نوڪر هون، اهل بيت محمد جا به نوڪر هون. جاتي اسان جي نياڻي جو نالو عائشه هوندو اتي اسان جي نياڻي جو نالو فاطمه به هوندو. جاتي اسان جي مسجد جو نالو ابوبڪر صديق هوندو، عمر فاروق هوندو، عثمان ذوالنورين هوندو، اتي اسان جي مسجد جو نالو علي المرتضيٰ به هوندو، حسين ابن علي به هوندو، حسن ابن علي به هوندو. جاتي اسان جي مدرسي جو نالو جامع صديقيه هوندو ته مسلمانو اتي اسان جي مدرسي جو نالو جامع حيدريه به هوندو. ڇو ته اسان آل محمد جا به نوڪر هون، اصحاب محمد جا به نوڪر هون، اهل بيت محمد جا به نوڪر هون، توکي غلط ٻڌايو ويو آهي، الله جو قسم انهن صحابه جو سهڻي علي سان به، سهڻي علي جي گهراڻي سان به، سهڻي علي جي ٻچن سان به ڏاڍو پيار هو، الله تبارڪ وتعالي توهان سان سڀني کي حسنين ڪريمين سان حقيقي پيار ڪرڻ جي توفيق نصيب فرمائي، جن جو حسنين ڪريمين سان پيار هو الله انهن سان به پيار ڪرڻ جي توفيق نصيب فرمائي ۽ جنهن جو حسنين ڪريمين سان پيار هو الله انهن سان به محبت ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ساٿي جنهن محبت سان ويٺا هو انهي محبت سان ويهو. اسان جي سنڌ بلوچستان جا مايا ناز نيات خان برادرم اظهار الحق صديقي صاحب اهي به موجود، اسان جي ضلعي شيخ قمبر شهداد ڪوٽ جا رهنما حضرت مولانا محمد جان عابد صاحب اهي به موجود، انشاء الله اختتامي دعا اهي ڪرائيندا، زندگي باقي ملاقات باقي واخر.